ساݙے نال اس وقت لیہ دی دھرتی دے استاد الشعراء سائیں منظور حسین بھٹہ صاحب ہن اور ساݙے نال تھل یاترا تے آئے ہن سائیں، اور انہاں دی مہربانی ہے کہ انہاں نے ساکوں اپݨی کوکنگ دے حوالے نال انہاں نے ساکوں پکا کے ݙیندے پن۔ ویسے تہاکوں کیویں محسوس تھیندا پئے اتھاں تھل آئے ہوئے؟ تھل اچ ایویں محسوس تھیندا پئے جیویں نیچر کوں ڳکڑی پاتی کھڑوں۔ واہ واہ۔ ہر شے سوہݨی، خوبصورت۔ اچھا، اتھوں دے رویے بڑے خوبصورت ہن۔ ٹھیک ہے۔ تھل دی ریت بڑی پیاری ہے۔ کیا بات۔ میں ہک مضمون لکھیا ہئی۔ جی۔ تھل میگزین اچ۔ جی، جی۔ کہ میں وستیاں پھردا رہیا، اتھاں ہک ٻئے دے پچھوں گھر ہن، حویلیاں کوئی نہیں۔ اچھا۔ یعنی اوندے کنڈ پچھوں او حفاظت کریندا ہے۔ جی، جی۔ اوندی او حفاظت کریندا ہے۔ اتنا مٹھ پیار، کوئی حویلیاں کائے نہیں، کشے جی، حویلی دا در کوئی نہیں ݙیکھو سامݨے۔ ہاں۔ تاں بڑا خوشی تھی اتھاں آ کے۔ جی، جی۔ بڑا ماحول بݨے۔ اور تے ولا اپݨا کھاوݨا، اپݨا، ایندی اپݨی چس ہے۔ ایندی اپݨی چس ہے۔ ݙوجھی ڳالھ ہے کہ ساݙے نال دوست ہن، پروفیسر ڈاکٹر مزمل صاحب، فرید اللہ چوہدری صاحب، ساݙے لیے دے ادب دے، صحافت دے وݙے ناں ہن۔ ناں ہن، بالکل۔ تے انہاں دی ساتھ تہاکوں چنڳا لڳدا پیا ہوسی۔ بہت چنڳا سی۔ اور بڑی خوشی ہے۔ میں فقیر شمشاد لیکھی سرائی، امداد لیکھی سرائی، اے سارے ساݙے نال اتھاں ٻیٹھے وی ہن۔ ماحول بݨائے ہوئے۔ ماحول بݨائے سے۔ بڑی ڳالھ ہے۔ اور اے پورے ݙکھ درد پچھلے ختم۔ وت نویں ریچارج تھی ڳئے۔ کوئی اپݨا کلام تھوڑا جیہا ݙیو چا، جیڑھا وسیبی ہووے یا ایویں۔ ہاں۔ یار، ہݨ کوئی سݨا ݙیو، کوئی سݨا ݙیو۔ ہاں، یہ تھی سی۔ بہرحال، ہک سرائیکی دے بارے۔ ہاں، دوستی عارضی، ہاں۔ دشمنی عارضی۔ واہ۔ سچ تاں اے ہے جو ہے زندگی عارضی۔ عارضی۔ تھی سڳی تاں زمانے دا سورج توں بݨ۔ واہ۔ ورنہ چاندی تاں ہے چاندنی۔ روشنی عارضی۔ روشنی عارضی۔ اور او آیا تاں ہے، ہاں۔ پر جنازے اتے۔ ہائے۔ تھئی ملاقات ہے آخری عارضی۔ عارضی۔ بہت شکریہ سر۔ بہت پراݨا ہے۔